الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اڄ دے خطبہ جمعہ اچ میں ناچیز تساں حضرات دے سامݨے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ہک حدیث مبارکہ پیش کرݨا چاہنداں، جس حدیث مبارکہ اچ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حضرت ابو ذر رضی اللہ عنہ کوں اپݨی زندگی اچ ست کم کرݨ دا حکم فرمایا ہا۔ حدیث پاک مختصر ہے، لیکن اگر اساں اڄ دی ایں ذکر کردہ حدیث مبارکہ تے غور کروں، سمجھوں اور ایندے اتے عمل کروں، یقیناً ساݙی زندگی دے اندر انقلاب آ سڳدے، بہتری آ سڳدی۔ اے حدیث پاک مسند احمد وچ موجود ہے۔ آپ نے حضرت ابو ذر رضی اللہ عنہ کوں کجھ کم کرݨ دا حکم فرمایا۔ خود حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، أمرني خليلي صلى الله عليه وسلم بسبع، میݙے دوست نے، میݙے خلیل نے، میݙے گھاٹے یار نے میکوں ست چیزیں دا حکم ݙتے۔ أمرني بسبع، او ست چیزاں بڑیاں قابل غور ہن۔ سارے معزز سامعین، وݙے چھوٹے، اگر غور نال سݨن، سمجھن، انشاءاللہ نبی علیہ السلام دا حکم، آپ دی نصیحت ہووے، آپ دی وصیت ہووے، آپ دا کوئی پیغام ہووے، او حکمت کے بھریا ہویا ہوندے اور امت دے فائدے واسطے ہوندے۔ صحابہ کرام کوں آپ نے تعلیم ݙتی، کجھ چیزیں دے کرݨ دا حکم ݙتا، کجھ چیزیں توں منع کیتا۔ ول صحابہ کرام آپ دی تعلیم تے عمل کریندے ہن۔ جتھوں نبی صلی اللہ علیہ وسلم روکن ہا، اتھوں رک ویندے ہن۔ جیڑھی چیز دا نبی صلی اللہ علیہ وسلم حکم ݙیون ہا، ول او کر گزردے ہن۔ اڄ جیڑھی حدیث میں جمعہ دے خطبہ اچ تہاݙے سامݨے رکھݨی ہے، پہلی گزارش ہے تساں او یاد کرݨی۔ خاص کر گرمیاں دا جمعہ ہووے نا تے پکھے چلدے پئے ہوون، مسجد ٹھڈی ہووے تے تقریر گھٹ یاد رہندی ہے۔ اڄ کل راتاں چھوٹیاں ہن، ݙینہہ وݙے ہن، 12، 1 وڄے کے پہلے تے سمݨ دا سوچا ہی کرے نہیں سڳدے۔ ولا اٹھݨا ہوندے 8، 9 وڄے فجر دی نماز تے۔ گرمیاں دے موسم وچ مسجداں تقریباً نہ ہووݨ دے برابر ہوندن لوک۔ ول پچھے ایں ٹائم صاف ذرے جھٹکا لڳدے۔ لیکن اے نیندر دے جیڑھے ذرائع ہن، ٹیک لڳݨا، گوݙے پکڑݨا، اے اگر اساں ذریعے ختم کر ݙیوں تے نیندر دا خطرہ گھٹ ہے۔ اے ست چیزاں بڑیاں اہم ہن، تہاݙے سارے معاشرے کوں بڑا فائدہ ݙیسن۔ ہر کہیں اپݨی زندگی آپ بݨاوݨی ہے، ہر کہیں دی زندگی اپݨے ہتھ وس ہے۔ اگر اساں انہیں ست چیزیں تے عمل کروں، ساݙی زندگی بݨ سڳدی ہے، سنور سڳدی ہے۔ کیونکہ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، میݙا محبوب تہاکوں جیڑھی چیز ݙیوے، تساں گھن گھنو، اور میݙا محبوب جیڑھی چیز کے روکے، تساں رک ونڄو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جݙاں وی صحابہ کرام کوں جیڑھی چیز دا آکھے، انہیں چونکہ چنانچہ اگرچہ مگرچہ کوئی بات نہیں کیتی، اعتراض نہیں کیتا، بلکہ انہاں بات منی۔ أن يقولوا سمعنا وأطعنا، سݨدے ہن تے فوراً اطاعت کرن۔ تاں انہاں دا معاشرہ پرامن معاشرہ ہا۔ آؤ، تہاݙے سامݨے میں حدیث شروع کرݨ لڳا، وقت تھوڑا ہے تے باتاں ست ہن۔ حضرت ابو ذر رضی اللہ عنہ فرمیندن، میکوں نبی کریم علیہ السلام نے ست چیزیں دا حکم ݙتے، أمرني بسبع۔ انہاں دے وچوں پہلی چیز کیڑھی آئی؟ نبی علیہ السلام نے أمرني، میکوں حکم ݙتے۔ پہلی چیز کیڑھی؟ بحب المساكين۔ نبی صلی اللہ علیہ وسلم نے، میݙے یار نے، میݙے سنگتی نے میکوں حکم کیتے کہ میں مسکینیں نال محبت کریندا رہواں۔ بحب المساكين۔ میں مسکینیں نال محبت کراں، اے میکوں نبی سئیں دا حکم ہے۔ أمرني بحب المساكين۔ اے ست باتیں وچوں پہلی بات ہے۔ نبی علیہ السلام خود وی مسکین بندے نال بڑی محبت کریندے ہن۔ پہلے مسکین دی تعریف سمجھو، مسکین آہدے کیکوں ہن؟ مسکین اوکوں آہدن جیڑھا تازی آلا ہووے تہاݙی ٻولی اچ۔ اور تازی آلا کیکوں آہدن؟ یعنی جیندی سویر دی ہووے تے شام دی نہ ہووے، شام دی ہووے تے سویر دی نہ ہووے، یعنی گزران جیندی بس تازی آلا ہووے، خرچ اخراجات اوندے زیادہ ہوون تے آمدن اوندی تھوڑی ہووے، اوکوں مسکین آہدن۔ نبی کریم علیہ السلام نے، حضرت ابو ذر آہدن، میکوں حکم ݙتے کہ میں مسکینیں نال محبت کراں۔ اور اے جیڑھی مسکینیں نال محبت ہے، اے بندے دے ایمان دی نشانی۔ نبی سئیں خود بڑے پیار کریندے ہن۔ آپ نے ہک ݙینہوار دعا کیتی، اللهم أحيني مسكينا۔ طارق، ایکوں ذرا مٹھا کر تھوڑا جیہا۔ مائیک دے نال آلا جیڑھا سوئچ ہے نا، اوکوں ذرا مٹھا کر۔ اللهم أحيني مسكينا وأمتني مسكينا واحشرني في زمرة المساكين۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے اللہ، میکوں زندگی ݙے مسکینیں آلی، میکوں زندگی ݙے مسکینیں آلی۔ گویا کہ مسکینیں نال آپ کوں بڑی محبت ہے۔ میں جیندا رہݨ چاہنا مسکینیں دی طرح، لینڈ لارڈ بݨ کے نہیں، امیر بݨ کے نہیں، مسکین بݨ کے زندگی گزارنا چاہنا۔ وأمتني مسكينا، اے اللہ، میری دعا ہے کہ جیڑھے ویلے میݙے اتے موت آوے، میں مسکین دی حالت اچ فوت ہوواں۔ جیلے میں فوت ہوواں، اوں ویلے وی میݙے پچھوں سرمایہ پیسہ نہ ہووے، میں مسکین تھی کے ہی دنیا توں ونڄاں۔ اے میری دعا ہے۔ اور تریجھی دعا فرمایا، واحشرني في زمرة المساكين۔ اے پروردگار، قیامت آلے ݙینہہ جیڑھے ویلے کھڑا کریں، جیڑھے ویلے اٹھاویں، تاں میکوں مسکینیں دے گروہ وچ اٹھاویں۔ آمنہ دے لال دی اے دعا علامت ہے کہ آپ کوں مسکینیں دے نال بڑی محبت ہئی۔ جیوݨ وی چاہندے ہن تاں مسکینیں دی طرح، فوت تھیوݨ چاہندے ہن تاں مسکینیں دی طرح۔ آپ اگر قیامت آلے ݙینہہ کہیں گروہ وچ کھڑا تھیوݨ چاہندے ہن تاں مسکینیں دے گروہ وچ کھڑا تھیوݨ چاہندے ہن۔ آپ کوں مسکینیں نال بڑی محبت ہے۔ مسکین بندے نال نبی پاک دی محبت ساکوں وی ہووݨی چاہیدی ہے۔ اے معاشرے اچ امن دی نشانی ہے۔ اگر اساں تساں مسکینیں نال محبت شروع کر ݙتی۔ اور اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر وی اے بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، کجھ ایہو جئے لوگ وی ہن جیڑھے مسکینیں کوں کھاݨا کھویندن تے قیدیاں کوں کھاݨا کھویندن ساݙی رضا دی خاطر۔ اینجھے لوگیں دے اتے اساں راضی ہو ویندے ہیں اور اینجھے لوگیں دے اساں گناہ معاف کر ݙیندے ہیں۔ جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ مسجد نبوی دے دروازے دے ٻاہر ایویں لیٹے ہوئے ہن۔ ترائے ݙینہہ تھی ڳئے ہن، کھادی پیتی کجھ شے کائنا نے، بکھ نے نڈھال کیتا ہویا ہئی تے مسجد نبوی دے ٻاہر لیٹے ہوئے ہن۔ تے اے وی خیال نہیں پیا آندا کہ میں کہیں کوں آکھاں میکوں بکھ لڳی ہے، جے ایویں آہداں تے ہو سڳدے میݙا اللہ ناراض ہو ونڄے۔ ول انتظار اچ ہن۔ ہݨ سوچیے پئین کوئی آوے، انہیں کنے میں اوں آیت دا مطلب پچھاں جیڑھی آیت اچ مسکین دے کھاݨے کھواوݨ دا ذکر ہے۔ مسکین وی ہن تے اللہ کے اے ڳالھ ہی نہ کرنا چاہندے ہن کہیں بندے کے۔ مسکین نال محبت ݙیکھو ذرا نبی صلی اللہ علیہ وسلم دی۔ پہلے دعا کیتی نے، اللہ میکوں جیندا رکھ مسکین آلی کار۔ حضرت ابو ہریرہ آہدن، میں ایویں لیٹیا ہویا ہامی، جناب صدیق اکبر رضی اللہ عنہ دا گزر ہوئے، سلام کیتے نے، میں جواب ݙتے۔ میں عرض کیتی ہے، جناب ابو بکر صدیق، میݙی حالت بڑی عجیب ہے۔ قرآن مجید دی ہک آیت کریمہ ہے، جیندا میکوں مفہوم سمجھا ݙیو۔ حضرت صدیق اکبر آہدن، کیڑھی آیت کریمہ ہے؟ جناب ابو ہریرہ نے آیت پڑھی ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ جناب صدیق اکبر نے آیت دی تفسیر سمجھا ݙتی، ٻجھ نہ سڳے، پتہ نہ لڳ سڳیا کہ جناب ابو ہریرہ کوں مفہوم کہ زیادہ بکھ لڳی ہوئی ہے۔ آپ ایویں ݙس کے لڳے ڳئے۔ جناب عمر رضی اللہ عنہ آئن، حضرت ابو ہریرہ تیرا کیا حال ہے؟ آہدن، حال تاں ٹھیک ہے، قرآن دی ایک آیت سمجھا ݙیو۔ ایں نہیں پئے آہدے میکوں بکھ لڳی ہے، ݙر ہے جو میں اگر ایں آکھ ݙتم تے متاں اللہ ناراض ہو ونڄے۔ ایں نہیں پئے آہدے بھئی ہو سڳدے انہاں کوں ڳالھ سمجھ آ ونڄے، چلو ایں نہ سہی، ایں سہی۔ جناب عمر نے وی مفہوم ݙسائے، لڳے ڳئے، او وی ٻجھ نہیں سڳے۔ رجسٹرڈ ولی ہن، رجسٹرڈ ولی، جنہیں کوں اللہ صحیح معنی ولی آہدے، قرآن دے سچے ولی ہن۔ انہیں کوں نہیں پتہ لڳ سڳیا کہ جناب ابو ہریرہ دے دل وچ کیا ہے یا ایندا ارادہ کیا ہے، نہیں پتہ لڳ سڳیا۔ تے اڄ دے جڑے رجسٹرڈ ولی وی نہیں، نام نہاد ولی ہن، او ہر شے ٻجھ گھندن۔ اتھاں رجسٹرڈ ولییں کوں پتہ نہیں لڳا کہ ابو ہریرہ دا ارادہ کیا ہے۔ آیت پچھے نے، او انہیں ݙس ݙتی ہے، لڳے ڳئے۔ حضرت ابو ہریرہ اوویں دروازے تے، ایں کائنی آکھیا، اوئے میری ڳالھ کوں سمجھدے کیوں نہیں وے؟ نہیں، نہیں، بحث کائنی۔ تھوڑی دیر دے بعد نبی کریم علیہ السلام دی تشریف آوری ہوئی ہے۔ میں عرض کھڑا کراں نا، نبی سائیں کوں مسکین نال بڑی محبت ہے، پیار کرنا چاہیدا ہے۔ جناب نبی کریم علیہ السلام ایویں گزرے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دروازے دے اُتے لیٹے ہوئے ہن۔ اچانک نبی کریم علیہ السلام نے آ کے سلام کیتے۔ حضرت ابو ہریرہ کوں آکھے نے، تیرا کیا حال ہے؟ جناب ابو ہریرہ آہدن، اللہ دے نبی، قرآن پاک دی آیت سمجھا ݙیو۔ آپ نے فرمایا، کیڑھی آیت؟ حضرت ابو ہریرہ آہدن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اے آیت سمجھا ݙیو۔ او اللہ دے پیغمبر ہن، اللہ دے نبی ہن، تے اے نبی پاک دے شاگرد وی ہن۔ او استاد، استاد نہیں ہوندا جڑا شاگردیں دیاں رمزاں نہ ڄاݨے۔ جڑے ویلے آیت کریمہ سݨی نے، آپ نے فرمایا، ابو ہریرہ، اُرتے کر اپݨا ہتھ، ڄل میرے نال، میکوں پتہ لڳ ڳئے تیکوں آیت دا مفہوم نہیں چاہیدا، تیکوں کھاݨا چاہیدا ہے۔ پتہ لڳ ڳئے۔ غیب ڄاݨدے ہن، ایں واسطے پتہ لڳ ڳئے، نہیں؟ انداز کے پتہ لڳ ڳئے، رموز کے پتہ لڳ ڳئے۔ حضرت ابو ہریرہ آہدن، میں اٹھی نہ سڳدا ہمی، میکوں نبی سئیں اٹھائے، میں ہتھ اچ ہتھ پا کے گھر گھن ڳئے۔ مسکینیں نال محبت۔ میں ترائے ݙینہہ دا بکھا ہمی۔ آپ جڑے ویلے گھر گھن ڳئے، اپݨی گھر والی سیدہ طیبہ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا کے پچھے نے، اے میری پیاری عائشہ، کشے کھاوݨ دی ہے یا کائنا؟ اماں جان نے فرمایا، اللہ دے نبی، ہک دودھ دا تے کھیر دا پیالہ پیا ہویا ہے، تہاݙے ہک صحابی نے تہاݙی طرف تحفہ دے طور تے بھیجے، بس تہاݙی خاطر بچا ہویا ہے۔ امام کائنات نے جڑے ویلے دودھ دا پیالہ سݨے، آپ نے فرمایا، ابو ہریرہ، جے تیرے اچ چلݨ تے ٹرݨ دی طاقت ہے، ایویں بھڄدا ونڄ۔ جڑے جڑے صحابہ کرام مسجد نبوی اچ تیرے نال حدیث دا درس پڑھݨ اچ لڳے ہوئے ہوندن، قرآن سمجھݨ اچ مصروف ہوندن، جڑے مسکین ہن، غریب ہن، آئے ہوئے لوگ ہن، اتھائیں جڑے رہندے پئن، سارے کوں سݙ کے آ، آواز ݙے کے آ، آؤ جلدی، اڄ تہاݙی مہمانی اللہ دے پیغمبر دے گھر اچ ہے۔ محبت آئی مسکین، اساں نیڑے کہیں کوں نہیں سے لڳݨ ݙیندے۔ شادی دے موقع تے جڑا مسکین ہے نا، اوکوں بنے تے ٻلھیندے ہیں، تے جڑا ساݙی قوم دا زوراور جوان ہوسی، اوکوں سوٹا ݙے کے بنے تے کھڑا ݙیسوں، بھئی انہیں کوں نیڑے نہ ونڄے۔ کئی ہن جڑے ولیمے دے موقع تے گیٹ تے بندے کھڑے ہن، ݙیکھیں وے کوئی اینجھا اونجھا غریب مسکین آوے تے کھلے مار کے تڑا چھوڑی۔ اے ساݙا پیار ہے مسکینیں نال۔ کئی میں میتریں کوں ݙٹھے، او پتہ کیا کریندن؟ شادی دے موقع تے خالی ٹب رکھدن، جیڑھی بھاڄی بچدی آوے ٹب اچ سٹی آؤ بھئی۔ کریسو کیا؟ ہنجے بعد اچ گرم کر کے ول او غریب نہیں جیڑھے ساݙے ہمسائے، انہیں کوں ݙیسوں۔ ٹھیک ہے وے میاں، تہاݙا پیار ہے نا جیڑھا مسکینیں نال، اوہی مثالی پیار ہے۔ اتھاں ݙیکھ نبی سئیں گھر تے آپ نے فرمایا، میݙے مہمان ہن، ساریاں کوں سݙ آؤ۔ تے ہے کیا؟ صرف دودھ دا ہک پیالہ۔ او جتی ہائی تعداد کوئی 70 دے قریب ہن، سارے آ ڳئے۔ حضرت ابو ہریرہ آہدن، میں پریشان تھی ڳیاں، بکھا میں آں، مسئلہ میں پچھے، ہے ہک پیالہ تے سݙیندی پئی ہے پوری کلاس۔ پیار ݙیکھ مسکینیں نال۔ ول میں اے وی سوچاں، اوئے تیکوں کیا فکر ہے ابو ہریرہ؟ سݙݨ والا ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ میں وت ایں وی سوچاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ آہدن، میں آ ڳیاں تے آپ نے فرمایا، عائشہ، او دودھ دا پیالہ چا آ۔ حضرت اماں جان نے دودھ دا پیالہ آن ݙتے۔ حضرت ابو ہریرہ آہدن، نبی کریم علیہ السلام نے میکوں فرمایا، ابو ہریرہ، جی اللہ دے نبی۔ فرمایا، پیالہ چا تاں بسم اللہ پڑھ، پی نہ، نہ، پیوݨا نہیں تاں ہالے۔ اللہ دے نبی، میں کیا کراں؟ فرمایا، سڄے پاسے کہیں کوں دودھ دا پیالہ ݙیوݨ شروع کر ݙے۔ ہک رڄ گھنے، ٻئے کوں، ایں نہ بھئی بس ایہو کجھ ہی وے سئیں، ٻیا کائنی، ایں نہ، رڄا۔ ایکوں رڄا وت ٻیا رڄے، وت بعد اچ ٻئے دو ونڄیں۔ نبی سئیں کوں مسکینیں نال پیار کتنا، رڄا انہاں کوں۔ پیالہ ہک ہے، رڄا انہاں کوں، عجیب ڳالھ ہے۔ حضرت ابو ہریرہ آہدن، میں پہلے دو ڳیاں، اکھیں بند چا کیتے می، پیالہ تے پہلے تے مکدے۔ پیالے تے دید پئے ڳئی، میݙی خیر کائنی۔ میں بھائی میں آ بابا گھن۔ لیکن ایمان ہا بھئی نبی سئیں آخر بغیر حکمت دے کائنی آکھی ٻیٹھے۔ میں پہلے بندے کے فارغ ہویاں، ݙوجھے کوں پیش کیتے می، ݙوجھے کے فارغ ہویاں، تریجھے کوں پیش کیتے می۔ پیالے تے میں نظر کائنا پیا پینام، ایں ݙر کولوں کہ دودھ دا پیالہ تے مک ڳیا ہوسی، لیکن ول وی میں پھریندا ودام۔ پھریندا کیوں ودام؟ میݙا ذہن اے آ، جیندا کلمہ پڑھیندا ہوندے، اوندا آکھݨ منیندا ہوندے۔ اللہ دے نبی میݙے ذمے لائی ٻیٹھے ہن، میں چونکہ چنانچہ تاں کائنا کرنی ہئی، میں پیالہ پھریندا ودام، ساریں کوں دودھ پلا کے فارغ ہویاں، میں نبی دے سامݨے گوݙے سٹ کے ٻہہ ڳیاں۔ سارے رڄ ڳئن، ترائے ترائے ݙینہواریں دی بکھ ساریں دی مر ڳئی ہے۔ اتھوں اے وی پتہ لڳدے کہ دودھ اچ پوری پوری غذائیت ہوندی ہے، دودھ پوری طاقت دا ناں ہے۔ اے جیڑھے ویلے ٻال جوان تھیندے، ٻال کوں جوانی گوشت نہیں چڑھیندی۔ ٻال جوانی اچ جیڑھے ویلے آندے، اماں دی چھاتی دا دودھ پی کے آندے۔ اے ساݙے بچیں دی مضبوطی دا ذریعہ گوشت نہیں ہوندے، اماں دا دودھ ہوندے۔ اللہ پاک نے دودھ اچ بڑی غذائیت رکھی ہے، کھیر اچ بڑی طاقت رکھی ہے۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے معراج دے موقع تے جیڑھے ویلے شراب دا پیالہ وی پیش کیتا ڳیا تے نال کھیر تے دودھ دا پیالہ وی پیش کیتا ڳیا، آپ نے دودھ دا پیالہ چاتا ہئی۔ کئی کئی ݙینہواریں دی بکھ مر ویندی ہئی، جیڑھے ویلے دودھ دا پیالہ پی گھنن۔ حضرت ابو ہریرہ آہدن، میں دودھ آخر اچ ݙیوݨ لڳاں، سارے صحابہ کوں پلا کے ولیاں تے میݙے ذہن اچ اے آ کہ پیالہ مک ڳیا ہوسی، امام کائنات دے ہتھ اچ پکڑوائے میں۔ اللہ دے نبی پیالہ چا گھدے، پیالہ چا گھدے نے، نہ چاویں نہ، آکھے نہ بھئی رکھ اپݨے کے، آکھ سڳدے ہن، لیکن چا گھدے نے۔ ݙیکھو ذرا، چا گھدے نے پیالہ، ایندے اچ بڑا فلسفہ ہے۔ آپ نے پہلے اپݨے ہتھ اچ چاتے، ہتھ اچ چا کے ول جناب ابو ہریرہ کوں پیش کیتے نے۔ مسکین نال محبت، ہتھ نال ݙیوݨ پسند کیتے نے۔ نبی سئیں ہتھ نال مسکین کوں دودھ پئے ݙیندن، توں میں کیڑھے کھیت دے مالی ہیں؟ اتھاں ݙیکھ، سوچ ݙیکھ، آکھے نہ چا ہݨ تیݙی واری ہے، توں پی، میکوں بعد اچ ݙیویں نا۔ گھن گھدے نے، ول اپݨے رحمت آلے ہتھیں نال پئے ݙیندن۔ تے جملیاں تے غور کر۔ آپ نے فرمایا، اشرب یا ابا ہریرہ۔ حضرت ابو ہریرہ آہدن، میں ول پیالے کوں پکڑے، کیا منظر ہوسی؟ ساری کائنات دا سردار رحمت آلے تے برکت آلے ہتھیں دے نال جناب ابو ہریرہ کوں دودھ دا پیالہ پئے ݙیندے ہن۔ وجہ کیا ہے کہ ابو ہریرہ مسکین ہا، اللہ دے میرا نبی مسکینیں دے نال بڑی محبت کرے ہا۔ تے حضرت ابو ذر کوں وی آپ نے فرمائے، مسکینیں دے نال محبت کیتی کر، کیونکہ جیڑھے ویلے مسکین دے نال محبت کریسو، مسکین تہاݙے حق اچ ہتھ چیسی دعا دے، جیڑھے ویلے اوں ہتھ چاوݨن دعا دے، اللہ اوندی دعا قبول کر کے تہاݙے حق اچ قبول کر ݙیسی۔ مسکین دی دعا تہاݙے نال ہوسی، اللہ تہاݙی کنڈ کائنا لڳݨ ݙیسی۔ اللہ دے پاک پیغمبر اپݨے ہتھ نال پئے پلیندے ہن، پی وے ابو ہریرہ۔ حضرت ابو ہریرہ آہدن، میں پیالہ منہ تے رکھے، پیتے می، دودھ پیتے می، حتیٰ کہ میرا معدہ فل ہو ڳئے، میں رڄ ڳیا۔ پیالہ تلے کر کے آہداں، اللہ دے نبی، میں رڄ ڳیا۔ آپ نے ول پیالہ پکڑ گھدے۔ اے جیڑھا پیالہ پکڑݨ ہے تے ولا ݙیوݨ ہے، ایکوں میں سارے جگ جہان دے مقابلے اچ قربان کراں۔ اتے کر پیالہ، پی گھدے؟ جی ہا۔ حدیث پاک اچ آندے، آپ نے ول ݙتے ݙوجھی واری، اشرب یا ابا ہریرہ۔ تیکوں میکوں سمجھیندے پئن، مسکین کوں ہتھ نال کھوایا پلوایا کر، بڑا مزہ آندے۔ کیا تیری میری زندگی اچ مسکین کوئی نہیں گزریا؟ جیلے دکانے تے ٻیٹھے ہوندے ہیں، مسکین کائنی گزردے؟ بجائے مذاق کرݨ دے، بجائے انہیں دی ہوٹنگ کرݨ دے، بجائے انہیں کوں تکلیف ݙیوݨ دے، اوئے سݙ گھدا کر، سݙ گھدا کر، اپݨی دکان تے، اپݨی کرسی تے ٻلہایا کر، اپݨے ہتھ نال انہیں کوں فروٹ کٹ کے کھوایا کر، دودھ گھن کے پلایا کر۔ اللہ دے میرے محبوب دی سنت ہے، امت وچوں جیڑھا امتی ایں سنت کوں زندہ کریسی، میں اللہ اوندے اتے رحمت دے منگ کھول ݙیساں۔ اساں تاں کدی نہیں کیتا ایویں۔ معاشرہ سارا مسکینیں کے بھریا ہویا ہے۔ ساکوں پتہ ہے کہ ساݙی وستی اچ کیڑھا مسکین ہے، ساݙے رشتہ داریں وچوں کیڑھا مسکین ہے، یا کم از کم ٻیا ہی کجھ نہ، مدارس دے طلباء دا تاں پتہ ہے۔ مدارس دے طلباء مسکین ہوون، چنڳے چوکھے ہوون ہا، فیساں بھر سڳدے ہوون ہا، مدرسے اچ آون ہا، اچھے اچھے انگلش میڈیم سکولیں اچ نہ ہوون ہا۔ مدارس اچ آوݨ انہاں دی علامت ہئی کہ او مسکین ہن بیچارے۔ کریں گھر کھاݨا پکا چا، ہفتے اچ ہک واری، مہینے اچ ہک واری جیلے تنخواہ ملے، بھئی میری 25,000 تنخواہ ہے، 25,000 اچوں جیڑھا میں 2,000، 3,000 بابا کھاݨا پکیساں، آپ چا ویساں، فون کر مدرسے والے استاد کوں، بھئی اڄ دے طلباء دا کھاݨا میݙے ذمے، تساں کھاݨا نہ بݨائے۔ ہتھ نال ونڄ کھوا، میرے محبوب دی سنت ہے۔ مسکینیں نال پیار کرݨے، اے میرے نبی سئیں حکم کیتے حضرت ابو ذر کوں، ابو ذر، میں آمنہ دا لال تیکوں حکم ݙینداں، مسکینیں نال محبت کیتی کر۔ اگر مسکینیں نال محبت کرݨ دا فائدہ نہ ہووے ہا، اللہ دے نبی حضرت ابو ذر کوں حکم نہ فرماوے ہا۔ ساݙی تے حالت ہی بڑی عجیب ہے۔ حضرت ابو ہریرہ آہدن، میں ݙوجھی واری پیتے، میں ݙوجھی واری جیڑھے ویلے پی گھدے، آپ نے ول پیالہ پکڑے تے آپ نے تریجھی واری فرمائے، اشرب یا ابا ہریرہ، اے ابو ہریرہ ول پی۔ ترائے واری میں دودھ پیتے حتیٰ کہ رڄ ڳیاں۔ امام کائنات دی جیڑھے ویلے واری آئی ہے، آپ خود پیندے پئے ہن۔ کہیں دا جوٹھا؟ مسکینیں دا۔ مسکینیں دا جوٹھا پیندے پئے ہن نبی سئیں۔ اساں کدی اینجھے اونجھے دے کٹھے روٹی کھاوݨ گوارا نہیں کیتی۔ ساݙے دسترخوان وکھرے وکھرے ہوندن۔ اے امیریں دا ہے، اے غریبیں دا ہے، اے مسکینیں دا ہے۔ انہیں واسطے کھاݨے the level ٻیا، مسکینیں واسطے لیول ٻیا، امیریں واسطے لیول ٻیا۔ قصوراں ساݙیاں اپݨیاں ہن، تاں کر کے ساݙا معاشرے اچ امن نہیں آندا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے آپ پیتے دودھ۔ حضرت ابو ہریرہ آہدن، میں دید پاتی ہے، سارے صحابہ رڄ ڳئے ہن، میں رڄ ڳیا۔ نبی سئیں جیلے پیوݨ لڳے ہن، میں دید ماری ہے، پیالہ اونویں کھیر دا بھریا ہویا ہا جیویں پہلے موجود ہا۔ اتھوں پتہ لڳا، جیڑھا مسکین کوں اپݨے روزی روٹی وچوں، آمدن وچوں کھویندا پلویندا رہسی، اللہ اوندی روزی روٹی اچ کمی نہیں کریندا۔ پتہ لڳ ڳیا؟ اللہ اوندی روزی روٹی اچ کمی نہیں کریندا، اللہ اوکوں ڈھیر ݙیندے جیڑھا مسکینیں کوں کھواوے۔ نبی کریم علیہ السلام مسکینیں دے نال بڑی محبت کریندے ہن۔ اڳلے لفظیں تے غور کر، اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے، جنتی لوگ جنت دے اندر پہنچ ویسن، جہنمی لوگ جہنم دے اندر پہنچ ویسن۔ اللہ آہدے انہاں دی آپس وچ بات چیت میں اللہ کرویساں۔ اے جنتی لوگ جہنمی کے سوال کریسن، فی جنات یتساءلون۔ اے جنتی سوال پئے کریندے ہوسن، ما سلککم فی سقر۔ اے جہنمیو، جہنم وچ کیوں پئے سڑدے ہو؟ اے جواب ݙیسن، لم نک من المصلین، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے، تے ساݙا ݙوجھا قصور ہے، ولم نک نطعم المسکین۔ اساݙے علاقے اچ مسکین وی ہوندے ہن، اساں اپݨی طاقت دے مطابق مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے۔ اللہ نے ساکوں سب کجھ ݙتا، اساں مسکینیں کوں کھاݨا کݙاہیں نہ کھوایا۔ اڄ ہیں واسطے جہنم دی بھا اچ پئے سڑدے۔ ہک ڳالھ کراں، ٻئی ناراض تاں نہ تھیسو۔ اے حاجی صاحب پہلے تے کھوائی کݙاہیں کہیں کوں کشے نہیں۔ جے کھوایا وی ہس نا، وت کیکوں سݙیس؟ ایندے دسترخوان تے ݙٹھا کر۔ جیں کݙاہیں نماز نہیں پڑھی، او ایندے دسترخوان دا مہمان ہوندے۔ جیکوں پاکی پلیتی دا پتہ کائنی، او ایندے دسترخوان دا مہمان ہوندے۔ جیڑھا دنیا دار ہے، بس اوندے کنے گاݙی ہے، اوندے کنے شہرت ہے، تھوڑا جیہاں او بدمعاش لیول the ہے، اٹھݨ ٻہݨ والا بندہ ہے، ٻہوں کوں سݙ گھدے سی۔ میرے نبی سئیں ہک طریقہ ݙسائے، آپ نے فرمایا، ولا تأکل طعامک الا تقیا۔ میݙا امتیا، جݙاں وی کھاݨا کھواوݨ لڳیں، کہیں نیک کوں، متقی کوں، مسکین کوں کھوایا کر، اللہ تیݙے کھواوݨ دے اندر برکت پیدا کر ݙیسی۔ پسند کرے نہیں۔ جݙاں وی اڄ سئیں دعوت ہے میݙی، کون ہے سئیں؟ آکھے سنگت ساتھ کوں سݙی پیاں۔ کوئی ڳالھ نہیں، سݙ، لیکن کوٹا مسکینیں دا وی رکھ، ہک کوٹا غریبیں دا وی رکھ۔ دعوت اچ سارے کوں شریک کر۔ تے نبی سئیں فرمایا، اوں دعوت اچ خیر ہی کائنی ہوندی جیڑھی دعوت اچ غریب تے فقیر تے مسکینیں کوں مدعو نہ کیتا ونڄے۔ او ولیمہ ولیمہ نہیں جیڑھے ولیمے اچ مسکینیں کوں شامل نہ کیتا ونڄے۔ باقاعدہ تعلیم ݙتی ڳئی ہے۔ ہاں بھئی، جہنم اچ کیوں پئے سڑدے ہو؟ اساں ایں واسطے ڳئے پئے ہیں، اساں مسکینیں کوں کھاݨا کائنا کھویندے ہاسے۔ اساں اپݨی وستی اچ غور کروں۔ اچھا ٹھیک ہے، تیݙی 5000 آمدن ہے، اوئے 5000 اچوں 500 تے خرچ کر سڳدیں، 10,000 اچوں 1000 خرچ کر، 15,000 اچوں 1500 خرچ کر، 20,000 اچوں 2000 خرچ کر۔ ایویں اگر عہد چا کریں اللہ نال، اللہ کوں پتہ ہوسی، ایکوں جتنا ڈھیر ݙیساں، اے اتنا میݙے ڈھیر مسکینیں کوں کھویسی، ول مسکینیں دی برکت نال اللہ ڈھیر ݙیندا رہسی۔ ڈھیر ݙیسی، ونڈ بݨیسیں تاں اللہ ڈھیر ݙیسی۔ بھئی میں بابا اتنا حصہ میں ݙیساں۔ ہݨ کئی لوگ ہن جنہیں کولوں ہے پئی ہر شے، 2-4 لکھ روپیہ ہی ہے، تنخواہ ہی چنڳی ہے، آمدنی ہے، ولا وی نال جو ٻہو پتہ لڳدے ایہو مسکین ہے۔ ہیں کوں ہر شے بندہ چا ݙیوے۔ ارے گزارا کوئی نہیں مولوی صاحب، چس کوئی نہیں۔ تے کوشش کریندے ودے ہوندے ہیں، بھلی کوئی ایہو جی کشے ونڈیندی پئی ہووے، کتھائیں ݙسائے۔ ہاں، ہیں کوں کوئی چوری چھپی ونڄ ݙسے بھئی زمین وکدی پئی ہے، تیݙا لڳ ڳئے، تیݙا کیا خیال ہے؟ آہدے ڳالھ کر یار، تکڑا تھی نال تھی میݙے، میݙا لڳ ڳئے، میکوں گھنوا ݙے۔ آپے کجھ کریسوں پچھے، منجھی ڳویں وچیسوں، زیور شیور پئن کجھ ہوئی، اے نرا کوڑ وی، ویچݨ والا۔ پیسے ہوندن پئے۔ کپڑے ݙیکھݨ دے کائنا ہوسنی، پراݨے کپڑے ڄاݨ کے پاتی ودے ہوسنی، جتی ݙیکھݨ دی کائنا ہوسا، جیویں آکھیجے عشر دے مستحق ہوئے۔ او رب نے ݙتے، کھا پی، پا ہنڈا، اللہ دا شکر ادا کر۔ مسکین نال محبت کر، جیڑھا صحیح معنی مسکین ہووے، تے جیڑھا مسکین دا منہ بݨائی ودا ہووے، تے وچ کھولیں تے لکھاں پتی ہووے، اینجھے مسکین کوں نا، اے تاں رڄدے ہی نہیں، توبہ یارا۔ اے نہیں رڄدے۔ اے جیوں جیوں انہیں کوں زیادہ مال ملسی، اے تیوں تیوں زیادہ مسکین بݨسن۔ انہیں کوں ݙٹھا کر، انہیں دی حالت ݙٹھی کر۔ بندے میں وݙے وݙے سݨے، او آہدن، یار، او فلانا مولوی صاحب، فلانا بندہ ݙٹھئی، مسکین ہے، وے اللہ دی قسم۔ غریب آدمی ہے، میں ݙٹھے کل جتی پاتی ودا، پھٹی ہوئی پاتی ودا۔ ہݨ اوکوں وچ والے حال دا تاں نہیں پتہ۔ جیڑھا مسکین دا ڈرامہ بݨاوے، اوندی ڳالھ نہیں پئی ہوندی۔ جیڑھا صحیح معنی مسکین ہوسی، او مسکین نظرسی نا۔ یاد رکھائے، او سفید پوش ہوسی، او اپݨا بھرم بچائی ودا ہوسی، او اپݨی عزت بݨائی ودا ہوسی۔ لیکن افسوس ہے، جیڑھا ایں کیتی ودا ہووے، اساں اوندے بارے ٻیا ذہن رکھدے۔ تے جیڑھا بالکل جیندے سر دے اتے ایویں کویلیاں ڈھائیاں کھڑیاں ہوون، جسم دے اتوں مکھیاں پھردیاں ودیاں ہوون، جیڑھا جمعے دے جمعے دھکے نال ڈھندا ہووے، اساں آہدے ہیں، اوئے اللہ دا ولی ہے وے، اے مسکین ہے پکا۔ جیڑھا دھاں پئے، ستھرے کپڑے پا کے، جیندے کولوں وݙی مݙی ہے، تیکوں نہیں پتہ، روز ݙٹھے کپڑے نویں پاتی ودا ہوندے۔ اساݙے اصول ہی پٹھے ہن۔ ہیں وجہ توں تے ساݙے مال رزق وچ برکت نہیں رہی۔ حضرت ابو ذر آہدن، میکوں نبی سئیں حکم فرمائے، کیندے نال پیار کر؟ ٻولو یار، لڳدے تھکے ٻیٹھے ہو۔ ست چیزاں ݙسݨیاں میں، اڄاں تے ہکا چیز پوری نہیں تھئی۔ حضرت ابو ذر آہدن، اللہ دے نبی میکوں ست چیزاں دا حکم ݙتے۔ پہلا حکم اے ہئی کہ میں بحب المساکین، مسکینیں دے نال پیار کراں۔ کیا کراں؟ مسکینیں دے نال۔ قرآن دی ہک ٻئی آیت سݨ۔ اللہ تعالیٰ فرمیندے، ارأیت الذی یکذب بالدین، اے میرا پیغمبر، کیا تساں ڄاݨدے ہو اینجھا بندہ جیڑھا قیامت دا منکر ہووے؟ یا اللہ، کیڑھا بندہ ہے؟ اللہ فرمیندے، فذلک الذی یدع الیتیم، اے بندہ جیڑھا یتیمیں کوں دھکے ݙیندا ودا ہووے، اے قیامت دا منکر ہے۔ تے اے بندہ جیڑھا بندہ مسکینیں کوں کھاݨا نہ کھویندا ہووے، اے بندہ قیامت دا منکر ہے۔ اللہ دے پاک پیغمبر آپ وی مسکینیں دے نال محبت کریندے ہن، تے آپ نے دعا فرمائی ہے، اللہ میکوں جیندا رکھ تے مسکین بݨا کے رکھ، اللہ میکوں موت ݙیویں تے مسکینیں آلی، اللہ میکوں قیامت آلے ݙینہہ اگر کھڑا کریں تاں مسکینیں اچ۔ اے پہلی بات آوی۔ صحابہ وی پیار کریندے ہن مسکینیں نال، اللہ دے پاک پیغمبر وی پیار کریندے ہن مسکینیں نال، تے اللہ پاک وی پیار کریندے مسکینیں نال۔ حضرت ابو ذر آہدن، اللہ دے نبی دا فیصلہ، آپ نے میکوں حکم ݙتے، مسکینیں دے نال محبت کیتی کر، اللہ روزی روٹی اچ برکت پیدا کر ݙیسی۔ اے پہلی ڳالھ آ۔ کریسو محبت مسکینیں نال؟ نہ ڳولو کہیں ٻئے، اپݨے رشتہ داریں وچوں چا ڳولو۔ لیکن تیݙی ہر مہینے دی آمدنی وچوں، ڈیلی آمدنی وچوں مسکینیں دا حصہ ضرور نکلݨا چاہیدا ہے۔ اللہ ول ݙیکھیں کیویں تیکوں برکت ݙیسی۔ اڳلی ڳالھ سݨ ذرا۔ حضرت ابو، ݙوجھی ڳالھ شروع کردا پیاں۔ میکوں امید ہے کوئی ݙو ترائے ڳالھیں اڄ تے جیڑھیاں بچسن حدیث پوری کریسوں، ولا اڳلے تریجھے جمعے اچ انشاءاللہ فردوس اچ۔ پہلے تاں کوشش ہے مکمل کرݨا، نہ تے اے سݨ گھنو، اڳلے جمعے جو ولا شوق نال آسو، حدیث پوری کریسوں انشاءاللہ۔ حضرت ابو ذر آہدن، پہلی بات ہے، اللہ پاک دے نبی نے میکوں حکم ݙتے مسکینیں دے نال محبت کرݨ دا، تے آپ نے میکوں ݙوجھا کیڑھا حکم ݙتے؟ جی، کیڑھا حکم ݙتے نے؟ حضرت ابو ذر آہدن، آپ نے فرمائے، والدنو منہم وامرنی ان انظر الی من ہو دونی ولا انظر الی من ہو فوقی۔ حضرت ابو ذر آہدن، اللہ دے نبی میکوں پہلی بات اے ݙسی نے، مسکینیں دے نال محبت کرݨی ہے، مسکینیں دے قریب رہݨے، مسکینیں دے نال تعلق رکھݨے۔ تے ݙوجھی بات اے فرمائی نے، میکوں اللہ دے نبی فرمایا، ابو ذر، زندگی اچ جݙاں وی ݙٹھا کر، جݙاں وی نظر پاتی کر، آپ کے اتوں آلے لیول آلے بندے تے نظر نہ پاتی کر، جݙاں وی ݙٹھا کر، آپ کے تلویں لیول آلے ݙٹھے کر، تاکہ تیکوں نعمتیں دے شکر دا جذبہ پیدا تھیوے۔ اتے نہیں ݙیکھݨا۔ اتے ݙیکھݨ دی مثال پتہ کیا ہے؟ میݙے کے موٹر سائیکل ہے، کار ݙٹھی ہم کہیں دی، میں کہیا وے اساں ہی ختم ہے یار، اے کوئی سواری ہے؟ مردار ہے۔ ناشکری تھئی کہ نہ تھئی؟ کار ݙیکھ کے موٹر سائیکل کوں 20 مندے چھک چھوڑین سی۔ اپݨی مہران تے چڑھیا ودے، ٻئے دی جی ایل آئی ݙٹھی ہے، ساݙی کوئی کار ہے؟ آپ جی ایل آئی تے چڑھیا ودے، ٻئے دی فارچونر ݙٹھی سی، آکھدی او ساݙی کار ہے کوئی؟ آپ سائیکل تے چڑھیا ودا ہئی، موٹر سائیکل والے کوں ݙیکھ کے آہدے، کئی تے اینجھے سڑیے وپاری ہن، آہدن مکا لایا وا میاں ساݙی سواری تھی۔ گدی آپ پتے ہوندا۔ اے کوئی سواری ہے؟ اے ݙیکھاں سواری ہے۔ جیندا اچا مکان ݙٹھے سی، اپݨے مکان کے مایوس تھی ڳئے۔ تے جیندی اچھی سواری ݙٹھی اس، اپݨی سواری کے مایوس تھی ڳئے۔ میکوں یاد ہے، اساں بزرگیں کے سݨدے ہاسے، ساݙی وݙیری آہدی ہئی، والدہ اکثر آہدی ہئی، ٻنہیں بزرگیں کے وی سݨیے سے کہ لوکیں دے سٹیل والے تھاں ݙیکھ کے اپݨے کٹ والے تھاں بھن نہیں سٹیندے ہوندے۔ نہیں سمجھ آئی؟ اپݨی شے اونویں چنڳی نہیں لڳدی۔ بھاڄی ٻئے دے گھر دی، سالن ٻئے دے گھر دا، پلیٹ ٻئے دے گھر دی، اونویں ڄاݨ کے ہی شوق ہوندے۔ آپ بھاویں بندہ اچھے کپڑے پاتی ودا ہوسی، ٻئے کوں ݙیکھ، واہ وے، اڄ تاں بھا ٻالی ودا ہیں، توں کیا کیتی ودا ہیں؟ آپ ناشکرے۔ امام کائنات نے فرمایا، ابو ذر، آپ کے اچے لیول والے بندے کوں نہ ݙٹھا کر، تکبر پیدا تھیندے، ناشکری پیدا تھیندی ہے، مایوسی پیدا تھیندی ہے۔ حضرت ابو ذر آہدن، میکوں اللہ دے نبی فرمائے، میں جݙاں وی ݙیکھاں، اگر میݙے کے موٹر سائیکل ہے تاں سائیکل والے کوں ݙیکھاں، تاکہ موٹر سائیکل دے بدلے شکر ادا تھی پوے۔ اللہ پاک نے میکوں سائیکل ݙتے تے پیدل ٹرݨ والے دو ݙیکھاں، اللہ نے میکوں سبزی کھوائی ہے تے وصلے نال کھاوݨ والے کوں ݙیکھاں، اللہ نے میکوں وصل کھوائن، رکھی کھاوݨ والے دو ݙیکھاں، اللہ نے میکوں رکھی کھوائی ہے، بغیر کھادے ستے جیڑھے لوگ ہن انہیں دو ݙیکھاں، اللہ نے میکوں دھو کے کپڑے پوائن تے جنہاں دے کپڑیاں تے ٹاکیاں لڳیاں ہوئیاں ہن میں انہیں دو ݙیکھاں۔ امام کائنات نے فرمایا، ابو ذر، ہک تاں مسکینیں نال پیار کیتا کر تے مسکینیں نال یاری لائی کر، تے ݙوجھی ڳالھ اے، جݙاں وی ݙٹھا کر، آپ کے تلویں طبقے آلے تے لیول آلیں کوں ݙٹھا کر، اتوں آلیں کوں نہ ݙٹھا کر۔ تلویں کوں ݙیکھسیں شکر پیدا تھیسی، اتلیں کوں ݙیکھسیں آکڑ پیدا تھیسی۔ ایندا مطلب ہے آپ نے مسکینیں نال محبت ݙسا کے آپس دا پیار سمجھائے تے تلویں طبقے آلیں دو ݙیکھݨ دی بات ݙسا کے آپ نے غریبیں نال ہمدردی دا طریقہ سمجھا ݙتے۔ اگر اساں آپ دی نصیحت تے عمل چا کروں، اللہ رحمت دے منگ کھول ݙیسی۔ مسکینیں نال پیار کرݨے پہلی ڳالھ، تے انہیں کوں اپݨے قریب کرݨے۔ تے ݙوجھی ڳالھ، جݙاں ہی ݙیکھݨے، کہیں دو ݙیکھݨے؟ ساکوں اللہ سئیں مکان ݙتے، بھاویں کچا ہے، اپݨا تے جیڑھے کرائے تے ٻیٹھن، انہیں کوں ݙیکھ کے آکھ، اللہ تیݙا شکر ہے، چلو جینجھا ہے اپݨا تے ہے نا۔ تائیں ضروری اتے لیول والے کوں ݙیکھݨے؟ تیݙے گھر چھوٹا فریج ہے، کہیں ٻئے دے گھر وݙا فریج ہے، توں وݙے فریج والے کوں نہ ݙیکھ، توں انہیں کوں ݙیکھ جنہیں کوں اڄاں وی فریج نصیب نہیں ہویا، پچھے تیکوں چھوٹے فریج دی قدر دا پتہ لڳسی۔ اللہ نے تیکوں صحت ݙتی ہے، بیمار دو ݙیکھ، چنڳے بھلے صحت مند دو نہ ݙیکھ۔ اے ݙو باتاں آپ نے حکم ݙتے حضرت ابو ذر کوں کہ پہلا حکم ایہو ہے کہ مسکینیں نال محبت کر۔ ݙوجھا حکم اے ہے کہ توں آپ کنے تلویں طبقے والے لوگیں کوں ݙیکھ، تاکہ تیݙے اندر شکر پیدا تھیوے۔ تے تریجھی بات آپ نے کیڑھی فرمائی ہے؟ جی، حضرت ابو ذر آہدن، اللہ دے نبی فرمائے، أن أصل الرحم وإن أدبرت وأمرني وإن أدبرت۔ تریجھی بات اے فرمائی نے، اے ابو ذر، ساری زندگی اپݨے رشتے داریں دے نال حسن سلوک کریندا راہویں، بھاویں او حسن سلوک کے بھڄ کیوں نہ ونڄن، بھاویں تیرے نال تعلق تروڑ کیوں نہ ونڄن، بھاویں تیرے نال قطع تعلقی کیوں نہ کر ونڄن، تیکوں میݙا حکم ہے، رشتے داریں دے نال صلہ رحمی کیتی کر۔ ایہا آمنہ دے لال دی نصیحت ہئی۔ ہک صحابی آیا تے اللہ دے نبی، میݙا ہک رشتے دار ہے، ساݙی قریبی رشتے داری ہے، میں بڑی کوشش کیتی ہے اوندے نال بݨاوݨ دی، تے او پشتے پندے تے ترڑیندے میݙے نال، میݙے بارے کیا حکم ہے؟ آپ نے فرمایا، جیویں توں آہدا کھڑئیں، اگر سچ آہدا کھڑئیں جو تیں کوشش ٻہوں کیتی ہے، ولا وی او نہیں پیا رلدا، تے کوئی ڳالھ نہیں، اللہ تیرے نال ہک فرشتہ مقرر کر ݙتے سی، جیڑھا فرشتہ اوندی طرفوں، تیݙی طرفوں اوکوں کافی ہے، گھاٹا وادھا کریسی، جواب ݙیسی، تیکوں ہمت ݙیوائی رہسی۔ جیڑھا رشتہ داری کوں جوڑݨ دی کوشش کرے، اللہ دے فرشتے مقرر تھی ویندن۔ اچھا، کیڑھا بندہ ہے جیندی رشتہ داریں نال بݨدی ہووے؟ میں تے اڄ تک نہیں ݙٹھا، ٻہوں گھٹ لوگ ہن۔ ٻاہر آلیاں واسطے، غیریں واسطے ایویں ٻاہیں پھیلا پھیلا کے خوش تھیسوں، بھئی آؤ سئیں، تہاݙا ہی انتظار آ۔ باقی غیریں دے کٹھے رات دے 10، 10 وڄے تک پکنکاں تے دعوتاں منیسوں۔ جلے اپݨے کوئی نسب تے خاندان آلا آیا، ول منہ تے 12 وڄ ویندا۔ اپݨے وچوں کوئی، میکوں کوئی نہیں لڳدا کہیں دے اتے ماما راضی ہووے۔ مامے بھݨیجے ٻیٹھے ہوسو، مامے کے ہر کوئی ٹھریا پئے۔ میکوں نہیں لڳدا کوئی چاچے، ہر رشتہ داریاں ہن نہیں میں۔ او میاں، اے تہاݙا مسئلہ نہیں۔ رشتہ دار رشتہ دار کوں ویسے ہی لفٹ نہیں ݙیندا۔ اگر لفٹ والی ڳالھ نہ ہوندی تے صلہ رحمی دی تعلیم نہ ہووے ہا۔ میکوں ہک بندے آکھیا سئیں، میݙا ماما میکوں کک کیتی رہندے۔ میں کہیا سیم پوزیشن ہے۔ میں کہیا سیم پوزیشن ہے، خدا گھر ٻہہ۔ ݙو دفعہ ماں ماں کرو تے ہک ماما بݨدے۔ نہیں سمجھ آئی؟ ݙو میری نال پیار کٹھا کرو تے ماما بݨدے، تے ماما قسمت والا نصیب تھیندے۔ نہ تے کئی، اچھا، میکوں ہک بندے آکھیا تساں معنی غلط کریندے ہو، ݙو میری دے پیار دا ناں ماما ہے۔ اوں آکھیا چھوٹے ہوندے ہاسے، کوئی چھوہر وستی والے کٹے نہ مارے نہ تے ماں ماں کریندے ہاسے۔ اے مامے او کم کریندن کہ ݙو واری ماں یاد رہ ویندن۔ میں کہیا تیݙا معنی ہی ٹھیک ہے، مٹھا تیݙا معنی ہی نہیں۔ ݙو واری ماں ماں یاد کرویندن مامے۔ لیکن ول وی شریعت آہدی ہے، اوئے مامے ہوون، چاچے ہوون، ددھیال ہوون، ننھیال ہوون، ݙاݙے دا خاندان ہووے، نانے دا، چنڳا سمجھنی بھاویں نہ سمجھنی، ول وی پیار محبت نال پیش آیا کر، سلوک چنڳا کیتا کر۔ اللہ تیݙی مدد کریسی۔ ایہا بات نبی سئیں حضرت ابو ذر کوں کیتی ہئی کہ ابو ذر، میں تیکوں حکم ݙینداں کہ توں رشتہ داری دا خیال کیتا کر۔ اور جیڑھے رشتہ داری دا خیال کرن، اللہ انہیں دی حفاظت کریندے۔ حضرت اماں سیدہ خدیجہ رضی اللہ عنہا نے نبی سئیں کوں آکھیا ہا، تساں پسینو پسینہ تھئے پئے ہو، گھبراؤ نہ، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ واللہ ما یخزیک اللہ ابدا، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ کیوں؟ انک لتصل الرحم، کیونکہ تساں رشتہ داریں دا خیال کریندے ہو۔ نبی سئیں رشتہ داریں دا خیال کیتا یا نہ کیتا؟ ٻولو۔ نبی کریم علیہ السلام مکے چ ہن تے آپ نے مکے چ ہوندے ہوئے ابو جہل نے جیڑھے ویلے بیت اللہ دا غلاف پکڑ کے بد دعا کیتی ہئی تے دعا کیتی ہاسی، اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب الیم۔ ابو جہل نے دعا کیتی ہئی، یا اللہ، اگر اے پیغمبر تیݙا سچا ہے، ول ایویں کر، ساݙے تے پتھراں دی بارش چا وسا یا دردناک عذاب چا ݙے۔ اللہ آکھیا، میں عذاب کائنا ݙیساں، کیونکہ میرا نبی رحمت للعالمین موجود ہے۔ اللہ دے پاک نبی جے تئیں مکے چ رہ ڳئے، اللہ نے عذاب نہیں ݙتا۔ جیڑھے ویلے مکہ چھوڑ کے ہجرت کر کے مدینہ منورہ ڳئے، اللہ پاک نے مکے آلیاں تے عذاب نازل کر ݙتا۔ تے عذاب ہئی کیڑھا؟ قحط سالی آ ڳئی ہئی، بارشاں رک ڳیاں، فصلاں پکݨ چھوڑ ڳیاں۔ اللہ پاک نے عذاب ݙے ݙتا، سارے کوں قحط سالی اچ مبتلا کر ݙتا، سارے بکھے پئے مردے ہن۔ مکے دے سارے کافریں صلاح کیتی ہے، اے اللہ دا عذاب کیویں ٹلسی؟ ساریاں فیصلہ کیتے، مدینہ منورہ لڳے ونڄو۔ اللہ دے پاک نبی ساݙے رشتہ دار ہن، ہو سڳدے رشتہ داری دا خیال کرن، انہاں کوں آکھو دعا کرن، اللہ ساݙے اتے رحمت کر ݙیوے۔ کہیں آکھیا وے ہجرت کروائی وے، شعب ابی طالب وچ کھلے آسمان تلے رکھی رہ ڳئے ہو، بائیکاٹ کیتا ہوئے، جادوگر آکھیا ہوئے، ہݨ بھلا تہاݙے حق وچ دعا کریسن؟ سردار ابو سفیان جیڑھا نبی سئیں دا سوہرا ہا، مسلمان اڄاں کائنا تھیا، فتح مکہ دے موقع تے مسلمان تھیا، امیر معاویہ دے والد رضی اللہ عنہ، سیدہ ام حبیبہ جنہاں دی بیٹی ہے۔ آکھے نے، تساں سردار صاحب ونڄو، نبی سئیں کوں آکھو، واتی تے تیݙے سکے ہیں، رشتہ دار ہیں، خاندان ہکو ہے، قحط سالی ہے، بارش نہیں پئی آندی۔ میں اصل جیڑھی ڳالھ ݙسݨا چاہنا نا، او ݙسݨا چاہنا کہ نبی سئیں رشتہ داریں نال پیار کریندے۔ آپ مدینہ منورہ اچ ہن، سردار ابو سفیان آ ڳئے، مکے والے آ ڳئے۔ اللہ دے نبی، اساں تہاݙو آئے ہیں، مہربانی کرو آ، واتی تہاݙے رشتہ دار ہیں، ٻڈھڑے ساݙے بکھ کے بے ہوش ہن، ٻال ساݙے بکھ کے بے ہوش ہن، دعا کرو اللہ قحط سالی دور کرے۔ میرے نبی سئیں دے متھے تے تیور نہیں آئے، اے ہے صلہ رحمی۔ میرے نبی سئیں غصہ نہیں کیتا، آپ نے ہتھ چا تے فرمایا، اللہ، انہیں جو کجھ میرے نال کیتے، اللہ میں معاف کرینداں، توں مہربانی کر، انہیں دی قحط سالی دور کر ݙے۔ اللہ فرمیندے، میرے نبی شاباش، تیں رشتہ داری دا حق ادا کر ݙتا۔ آپ نے فرمایا، اللہ، انہیں میری گردن اچ کپڑا پاتا ہا، وٹ ݙتے ہن، جادوگر آکھیا ہانے، شاعر آکھیا ہانے، انہیں حضرت بلال کوں گرم ریت تے لٹایا ہا، میرا خبیب شہید کیتے نے، عمار بن یاسر شہید کیتے نے۔ ولا وی، وت وی میݙے رشتہ دار ہن، ول وی میݙے رشتہ دار ہن۔ اللہ، انہاں دے اتے اپݨی رحمت فرما۔ اللہ نے فرمایا، پیغمبر، تیں صلہ رحمی دا، رشتہ داری دے سلوک دا حق ادا کیتے، اپݨے ہتھ تلے کرو۔ اے اڄاں ابو سفیان مکے کائنا پڄا ہوسی، میں اللہ پہلے رحمت دی بارش نازل کر ݙیساں۔ حضرات، صلہ رحمی ایں چیز دا ناں ہے۔ جیڑھا رشتہ دار ساݙے نال زیادتی کرے، اساں وی زیادتی کروں، کیا فائدہ؟ آہدے، یار، او جو زیادتی کریندے۔ اے جیڑھی صلہ رحمی ہے، اے جیڑھا رشتہ دار نال چنڳا سلوک ہے، اے ہے اوں رشتہ دار واسطے جیڑھا رشتہ دار زیادتی کرے۔ ہوں واسطے تے صلہ رحمی دا حکم ہے۔ حضرت ابو ذر رضی اللہ عنہ آہدن، ترائے باتیں دا میکوں نبی سئیں حکم ݙتے، مسکینیں نال میں محبت کراں تے مسکینیں نال میں دوستی لاواں۔ ݙوجھے نمبر تے میں جݙاں ہی ݙیکھاں، تلویں بندے کوں ݙیکھاں، اتلے کوں نہ ݙیکھاں، تاکہ شکر پیدا تھیوے۔ تریجھے نمبر تے میکوں آکھیا ڳئے، رشتہ داریں دا خیال کرݨے، صلہ رحمی کرݨی ہے۔ چار باتاں رہ ڳئن۔ اڳلے مہینے دے تریجھے جمعے مرکز فردوس وچ انشاءاللہ حدیث کوں پورا کریسوں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔